تو بس داسہ جوانو وخت اسرہ، پیپلی اس، گونی اس، نن پرپکی اس، مخلوق، ہمی اس کسونہ، امرو جوانو دے اسر۔ ہمی اس کسون، نن اسون، کنا بابو رسولو اس۔ رسولو اس کسر الوا۔ اوفتا سرگٹی ہمینگی ہمینگی گدان تا خلوک اس۔ مہمان آک بسرہ، اول ٹی اوکا بسرہ، پدا نے آ ننے آ بسرہ۔ امرو جوانو دے اسرہ۔ کنا بابو تما دود ٹی۔ ہاں، راست بس۔ ابو، ابو۔ بابو رسول ہندنو نے آ با، اڈ نے خدا عمر سے خنیوہ تہ پاوہ ہندا دے راکہ توسن۔ بس ہندن ہنوکا کائک زندہ غا ایلو نا نشانی ءِ ہندن سرپند مرک۔ نشانی ءِ تہ سرپند مرک۔ ہاں، بالکل۔ راست ءِ۔ داسہ ہمو نن بھی رسولو اس تا عمر ٹی بسنن، ای و نی داسہ ہمو عمر نا کنا۔ ارے کہ افک؟ راست پاسہ۔ بالکل۔ ادی آ جانی گڑا اینخو نا داسہ دا پاو نے کہ ہندا انت پاو نے مال اینخو جوانی امرے؟ مال شکر ارا ڈگی ای مسنو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، تبارک و تعالی۔ پاس ماس ارے افتا؟ آ، پاس چا کہ ستک کینہ چائے تینا۔ ہائی صدقہ۔ ایلو۔